السلام عليكم ورحمة الله مستمعينا الكرام مستمعاتنا الكريمات، مرحبا بكم في الجزء الثاني من الحلقة الثانية لبودكاست قسرة. وفي هذه الحلقة راح نستضيف الدكتور حكيم جاب الله. واللي ما سمعش الجزء الأول من الحلقة، دكتور حكيم جاب الله هو المدير السابق لمعهد باستور في كوريا الجنوبية، والمدير الحالي لشركة كيرن ثيرابيوتكس بنيويورك في الولايات المتحدة. وفي هذه الحلقة راح نتكلم إن شاء الله عن الكورونا فيروس، عن النشأة تاع الفيروس، كيفية انتشاره، طرق محاربته، وكذلك الآثار تاعو الاجتماعية الاقتصادية السياسية وما شابه. من غير إطالة نترككم مع الحلقة. كوفيد، الناس بزاف ما على بالهاش باللي الكوفيد كان هو سارس كوف 2. الاسم العلمي تاع الفيروس كاين سارس كوف 1 اللي هو وكاين المارس. سارس كوف 1 اللي خرج في 2002 2003 على ما اظن، خليك تحكوا عليه. والمارس ومن بعد جا الكوفيد هذا كيفاش حتى جاء، واش نعرفوا عليه، ومن بعد نحكوا عليه كيفاش جيروه au niveau mondial. Donc, le SARS-CoV-2, c'est la même famille t'as les bêta-corona, et c'est le troisième, les l'animal à l'humain. Il y a beaucoup d'autres bêta-corona ou alpha-corona, mais infectés بزاف l'humain, ou qui infectés, c'est rare, et c'est pour des gens qui خدموا في les fermes بزاف, parce que c'est des virus qui infectent les animaux domestiques. البقر وروح. et donc يدير لك الزدرة جينيرالمون ينفكتي لك غير خشمك، تحس بروحك كشغل عندك الزدرة، خشمك يسيل وروح. et après quelques semaines يروح le virus هذاك باسكو ما عندوش vraiment une virulence importante contre l'humain. Le SARS-CoV-2, donc il y a beaucoup de théories, il y a même des théories de complot que les gens sont en train de dire. بصح à la fin de la journée ما عندناش كاع des informations parce que les Chinois ما حبوا يمدوا والو. أنا personnellement je suis intéressé à le patient 0. Le patient الأول qui a développé une maladie qui m'a une pneumonie, donc ça sera la personne la plus importante de la chaîne نتاع le SARS-CoV-2. Et donc il y a eu l'OMS راحوا في الموis تاع février mars, rien ne s'est passé. دركا l'OMS يحوسوا يروحوا les Chinois ont refusé, ils veulent faire l'enquête eux-mêmes. Il y a quelques jours, l'ancien directeur des CDC chinois dans une conférence de presse de dire que le virus n'est pas chinois, mais جاد بعثوهم لهم des autres pays. et ومن بعد lorsque كي حصل قالوا له كيفاش تعرف هذا، قال لهم كي تجينا الماكله كونجولي اللحم والدجاج من لي بيي تاع الامريك لاتين والحوت مع لي بيي اوروبيان، لقينا بزاف لو كوفيد لو سارس كوفي 2 في لومبالاج فيها في الحوت في الدجاج في هذاك. et ça c'est pas vraiment de dire que جاك من برا. Maintenant moi d'après ce que j'ai vu, ce que j'ai essayé de comprendre, que le virus SARS-CoV-2 a fait son apparence au mois septembre-octobre 2019. Et le mois de novembre-décembre 2019, au minimum, les services secrets dans les pays des G7 ou des G20 كانوا على بالهم. كانوا على بالهم باللي كاين بانديمي جاي. كانوا على بالهم باللي la tempête est جاية. Et beaucoup de pays n'ont rien fait. Et beaucoup de pays ont changé de loi et ont changé de législation. Par exemple, l'ancien ministre de la Santé française a changé tout ce qui est prescription, ordonnance de la chloroquine. Et donc, le problème était beaucoup plus, difficile à gérer du côté de l'économie globale, parce que supply chain, everything is interlinked, et aussi du point de vue politique, que beaucoup de leaders هذو كانوا خايفين باللي هذه ça peut détruire leur survie politique. Donc ils veulent essayer de faire le maximum de ne rien dire et d'essayer de gérer l'affaire que le virus ne va pas poser un grand problème et devenir une pandémie globale. Le bureau régional de l'OMS à Pékin et à Wuhan savait déjà في الموis de novembre على بالهم.
Donc, l'OMS, elle appelle le mois de novembre qu'il y a eu un virus, l'IJA, où le virus a les mêmes symptomatiques qui met le SARS-CoV-1. Ils n'ont rien fait, ils n'ont pas sonné l'alarme. Donc, moi, je pense que pour les Chinois, كانوا على بالهم et في ظنهم هما c'était un petit foyer aux alentours de la région نتاع la wilaya تاع Wuhan et ليهم هما ils peuvent contrôler la situation parce que c'est un pays communiste. Ça veut dire les infectés هذوك كل ديهم حطهم quelque part واللي مات واللي حيا et le problème il est résolu. Et donc ils ont commencé à faire ça. À chaque fois يهضروا واحد يديوه الحبس surtout du côté تاع le secteur de santé des médecins وهذوك. Donc au mois de décembre c'est devenu هذوك les petits foyers رجعوا كبار بزاف. Et au lieu يروحوا les petites cliniques هذوك ولاو يروحوا les plus grands hôpitaux aux alentours تاع la région تاع Hubei مش غير ووهان. Et donc ils ont essayé de camoufler ça, de ne rien dire. اللي يهضر يحبسوه، الجورناليست اللي يديروا في الحبس، الطبيب يهضروا في الحبس، يديوك يعذبوك حتى تكتب بريه تقول ما كانش منها. Et vers la fin de décembre, il y a eu كيما يقول لك الاخر une explosion de voyage. Donc la Chine طلقت بزاف les touristes في décembre, surtout اللي بغاو يروحوا يفيتيو la fin de l'année quelque part. Et donc c'était le point de départ de la pandémie. C'est pas janvier, c'est décembre. علاش le virus هذا عنده une période entre 4 et 8 semaines باش يبدا يبانوا الحوايج. تما ما يخرجش tout de suite. C'est pas la grippe que تحكمها الصباح العشيه les symptômes يجوك. Tu es porteur sain, tu n'es pas symptomatique et tu vas développer des symptômes entre 4 et 8 semaines. إذا كان راك مريض عندك d'autres maladies, tu peux les développer entre 3 et 7 jours et tu vas mourir durant la même période. Et donc خلاو un très grand volume de voyage تاع la fin d'année هذاك. Et le voyage الناس هذوك راحوا partout. Et donc الناس عداو la fin تاع l'année, بداو le nouvel an تاع 2020, رانا في la période تاع la grippe. Donc الناس كي واحد يعطس ولا واحد يضروا راسه ولا واحد عنده الحمى, pour beaucoup de médecins c'est la grippe. Donc ما كانش دواء يعطيك au minimum de faire un vaccin, روح لدارك وريح tranquille. Et donc début janvier بدينا نشوفوا الناس مرضى بزاف. Les premiers cas qui ont été confirmés c'était la deuxième, troisième semaine de janvier, Corée du Sud, les États-Unis, beaucoup d'autres pays. Et donc la vague, si tu veux, d'être tlem. Et la destination qui était très importante pour les Chinois, c'était l'Europe, c'était l'Italie. C'était l'Italie. Et parce que عندهم دراهم راحوا تما باش يشريو. Et donc mois de février, ça a commencé. Mois de février, ça a commencé. Et l'OMS n'a rien dit. Monsieur Tedros, on ne sait pas vraiment la relation qu'il a avec les Chinois et pourquoi qu'il a corrompu toute l'OMS. S'ils ont sonné l'alarme le mois de novembre, تحبس le transport aérien, la situation aujourd'hui peut être complètement différente. Le mois de janvier, il aurait pu faire la même chose, il l'a pas fait. Le mois de février, il aurait pu faire la même chose, il l'a pas fait. حتى شفنا les premiers foyers en dehors de la Chine, en Italie et en Iran. Okay. Donc c'était les deux premiers foyers dans le virus en dehors de Wuhan qui a commencé à tuer les gens en dehors de la Chine. وهذيك c'était le wake-up call que ça va venir, c'est le moment de fermer les frontières. Donc, de fermer les frontières politiquement, ça peut être considéré comme un acte de guerre. Il y a des pays qui ont fait ça, il y a des pays qui n'ont pas fait ça. Et
aussi la conséquence de l'économie. Donc, إذا كان شفيتو le président Macron, il a fait une balade à Milan. راح قهوة وراح شرى la crème avec le premier ministre italien pour dire que رانا هنايا on n'a pas de masque, c'est pas grave. Donc, peut-être que c'est pas vrai. En même temps, la côte ouest américaine, Washington State jusqu'à la Californie, on a commencé à voir ces cas-là. Et lorsque le séquençage a commencé à être fait, à la base du SARS-CoV-1 et du MERS, le Guinée, c'est à peu près les mêmes virus de la même famille, mais les séquences dans la côte Est, في Washington State, c'est à peu près équivalent à Wuhan, ou ce qui s'arrive la Californie, n'a un lien direct avec Wuhan, c'est Ninja. Et في l'Europe, c'était les deux épicentres, le monde, qui ont permis à une évolution dramatique dans le virus. Au point où il y a 7 ou 6 souches de ce virus, grâce aux Italiens et malheureusement pour les Iraniens. Et donc, pas de fermeture de frontières, tout ce qui est le va-et-vient aérien, les gens sont infectés, sont porteurs sains, ils sont partout. Donc, les deux foyers qui ont causé une grande merde toute l'Europe, et l'Iran dans l'Europe et dans les pays du Moyen-Orient, et notamment l'Afrique. Bien que l'Afrique a été un tout petit peu protégée parce qu'il n'y a pas beaucoup de mouvements aériens. Auquel les voyages bzaf, l'Afrique est dans une autre situation. Et c'est complètement le contraste avec l'Amérique latine, où il y a eu beaucoup de vols, beaucoup de tourisme, الناس يتحركوا بزاف. Donc, en février, le président américain a fait les frontières avec les Chinois. Il a les frontières ouvertes avec les Européens. En disant que c'est un virus chinois, donc il y la Chine, mais مش راح يجي. Et donc, la conséquence de ça, c'est New York. Donc, في l'américaine, Boston بدأت comme un épicentre. Ils ont pu gérer l'affaire parce que c'était des voyageurs italiens. Ils ont créé les flambées dans le Massachusetts. Mais à New York, il y avait beaucoup de gens qui bien qu'ils étaient symptomatiques. Et donc, en janvier, février, vers la fin février, début mars, donc le cumulatif des infections est là. Allège, la densité et la population. Donc, زوج هادو كي تكون عندك la densité بزاف et la population تتحرك في la densité هذيك, la propagation devient beaucoup plus as a community acquired infections. Donc, c'est plus un point de référence où لازم تروح à l'aéroport باش تولي infecté. Si tu es à Brooklyn, تروح Brooklyn de Queens, tu seras infecté. روح المانهاتن, tu seras infecté. Les transports publics, مازالوا ماشيين, il n'y a pas de masque, il n'y a aucune provision. حتى من point وين جا les médecins اللي كانوا يشوفوا 20-30 malades في النهار تاع لا غريب, ولاو يشوفوا 300 بعد ولاو يشوفوا 3000. Donc il y a toute une différence كي يجيو عندك 30 malades ويجيو عندك 300 بعد يجيو 3000 malades. Donc, les premiers victimes à New York, c'était les médecins, c'était les infirmiers, les infirmières. علاش كانوا لابسين la protection. La saturation تاع le virus fait les masques. Les jeans في عليك. كي تشوف 30 c'est différent كي ينفسوا عليك 3000. D'accord. ومن بعد بداو الناس يجيو يطيحوا collapse, total collapse, desaturation, complications respiratoires. Surtout pour les gens âgés. Donc, la réanimation اللي كان فيها واحد, donc elle est surchargée. وش راح تدير? Donc, c'est un pays développé, donc il n'y a pas un manque d'oxygène, il n'y a pas un manque de lit, il y avait un manque de respiratoire au début, ben, ça a été réglé. Donc, وش تشوف وش صرا في نيويورك, ça te dit l'impact وين جهة ما تكونتروليش le mouvement تاع الناس.
صح حكيم في الاول تاع لا بانديمي كانوا يقولوا لنا باللي الترونسبور ايريان ما تقدرش تسكر الحدود لانه اني بيديمي ولا ان بانديمي ما تقدرش تبلوكيها بالحدود. اسكو فري انك تقدر اسكو تنقص ولا ما تقدرش تبلوكيها ولا باسكو كان يقول لك باللي ان توكا في اوروب هنا كانوا يقولوا سا سار ريان دو فيرمي لي فرونتيير ماكش راح تقدر تحبس لا بانديمي لانه تفوت لا فرونتيير. C'est faux, c'est un narratif politique. Ça, c'est des gens qui ont parlé dans beaucoup de pays qui n'ont aucune expertise sur la santé publique du point de vue pandémie, même au niveau de l'OMS. Pour la première fois dans l'histoire de l'OMS, même lorsque qui fait Chan Hadik, quand la directrice de l'OMS, durant le premier SARS et durant le MERS et durant la grippe, c'était pas it wasn't the same response, c'était pas les mêmes valeurs de l'OMS vis-à-vis d'une pandémie. علاش نعطيك un exemple très simple تاعها. كي يكون عندك غار فيه نمال، دونك النمال هذوك يخرجوا يفتشوا الماكله تاعهم وكل يرجعوا، وتروح تخربش في الغار هذاك النمال كل يخرجوا. دونك maintenant tu es parti d'un seul foyer à plusieurs foyers تاع النمال، بصح دوكا ما على بالكش بيهم وين راهم. Et donc si tu fermes les frontières, ça veut dire ما تروحش تخربش في الفوايي هذاك وتخليهم يديروا الخدمه تاعهم tranquille. Ça veut dire la pandémie va rester en Chine. Il y aura peu de cas à travers le monde qui m'offrent le premier SARS qu'on peut contrôler. Donc, on va faire automatiquement des contrôles sanitaires au niveau des aéroports et aussi on va contrôler le trafic aérien. Parce que pour un vol qui va prendre 2 heures, c'est différent d'un vol qui va prendre 14 heures. 14 ساعة. علاش il n'y a pas d'oxygène à 30 000 ou à 45 000 pieds. Donc tu vas générer l'oxygène artificiellement. Donc الناس راهم يتنفسوا في نفس الهواء في الطيارة. يرسيكلوا فيه. Et donc si le virus il est là and it's airborne, guess what? You're going to infect everyone because no one is wearing a mask. D'accord? Et donc ça c'était le narratif des débuts parce que كي بدات تزير الحالة كل واحد باغي يدير الجوستيفيكاتيف تاعو دو دير للشعب تاعو بس هذيك يا درناها ما مشاتش او هذيك يا درناها ما مشاتش. مي سي با الكا. سي كو عندك ان فوايي سي ووهان سي لو بروميي ابيساندر كونتروليه. دونك سا فو دير لا شين ما تجيناش اخويا على شهرين ولا 3 شهور ريح في بلادك. Tout ce qui est commercial, tu peux le contrôler. Parce que c'est des cargos, l'équipage t'as 5 ou 7. C'est plus facile à contrôler 7 que يجيك un Airbus 380 اللي هز 400 personnes. Donc 400 7. Tu peux contrôler la situation. Et donc ils n'ont pas fait ça exprès. Et à chaque fois t'as l'OMS هذا قاعد يكذب ويتمسخر بالشعب du monde entier. نوفل-زيلاند بلوكاو لي فرونتيير تاعهم ومشات لا يعني نوفل-زيلاند ما عندهمش بزاف لكن زيد جزيره هما. C'est une île, c'est un avantage, c'est la même chose que la Corée du Sud. Au mois de janvier, j'étais contacté par les Sud-Coréens. Il y avait beaucoup de questions de gestion qui étaient très importantes pour le président Moon à prendre. La première question est سكر لي فرونتيير مع لا شين ما حبش. قال لك c'est un acte de guerre, c'est beaucoup plus un acte de guerre économique. Je veux pas prendre le risque pour la Corée du Sud. وش هو راح نقص الناس اللي يجيو من لا ريجيون تاع ووهان. Et donc les visas pour les Chinois اللي عايشين في لا ريجيون de Hubei ont tous été annulés. Donc بدا يهبط بشوية. L'autre bêtise qu'il a laissé, il n'a pas touché tout ce qui est coopération religieuse entre la Corée du Sud et la région de Wuhan et Shanghai. Donc نرجعوا ديما في لو ناراتيف. دونك خلى لا ريليجيون جماعة هذوك يروحوا يفتيو ويديروا ومنه يقول لك
ما نجمش نقفل باسكو ان تريك ايكونوميك وبالك une déclaration de guerre وماناش باغيين نرفيو لي شينوا. Donc tu vois un autre pays par exemple qui m'a le Japon كان متهني. Mais ils ont décidé d'accepter la croisière هذيك bourrée d'infectés. أخويا je ne l'aurais jamais accepté خليهم في البحر. Pourquoi tu veux prendre un risque? Donc le déclenchement des foyers au Japon par exemple, c'était ça. La Nouvelle-Zélande, c'était les touristes chinois. Une fois qu'ils ont fermé les frontières, وبداو يديروا contact tracing, عندهم 6 ou 7 millions de population, وصلوا jusqu'à تقريبا 3 mois sans nouveaux cas. بعد ils ont fait la bêtise, تسمى نرجعوا ديما les problèmes هذو اللي des fois pour des gouvernements parce que ils sont élus باغيين يرجعوا réélus et ils veulent faire la cause بلي they are very sensitive towards people. خلاو une famille تروح لأنجلترا pour un enterrement رجعوا كلهم infectés. Donc تبدا rebelote à zéro. Bien que la première ministre de la Nouvelle-Zélande ربحت les élections du travail qu'elle a fait to mitigate the risk of the virus. Au contraire, l'Australie qui est aussi une île, à cause des relations économiques avec la Chine, ما حبوش يقفلوا. حتى ولات ملبورن لوك داون تخلطت عندهم خلاص. Et donc, une fois تخلي النمال هذو يخرجوا كل, au lieu d'avoir un seul foyer que tu peux contrôler facilement, دركا عندك 300-400 foyers. وكاينين بلايص وين تجيها سي بلو فاسيل دالي او فوايي, كاينين بلايص سي ديفيسيل باسكو لو فوايي تحت دارك راح تريب الدار باش توصلوا. اي دونك دي بوين دو فيو بروباغاسيون فيرال هذاك واش صرا. اي à New York c'était le point très important pour le contrecarrer, donc au mois de mai la situation était très stable. الناس كانوا volontaires, الناس كانوا يلبسوا الماسك, الناس ما يخرجوش بزاف, les parents كانوا قلقانين ما يخدموش ولادهم وهذاك. donc il y avait tout un problème social جديد. لازم you have to take care of it, surtout pour les populations très denses كيما مانهاتن ساكنين dans un appartement. وين يجي يروحوا تريح نهار يومين 3 أيام تقلق, لازم تروح تكسل رجليك. et donc pour moi c'était la position وين يجيها tu contrôles New York, Massachusetts était sous contrôle, Washington State sous contrôle, la Californie sous contrôle. بعد le narratif a changé في الأمريكان مع البريزيدون هذا, parce que les élections جايين رجع le virus un atout politique باش يربح les élections. اللي ما يخلعناش. خلطها. ايه ترامب خلطها. البارح on a 200,000 cas avec 2,000 morts par jour. ايه البارح برك une seule journée. تسمى تنعت لك باللي لو فيروس هذا ماهوش حابس. et une fois qu'il arrive à 30-40% de propagation في un territoire national, le confinement, le lockdown وهذاك ما عنده حتى معنى. صح. ايه ça peut pas t'aider. صح سيدي قفلت لي بار لي restaurants, mais tu n'as pas besoin de fermer ça. علاش؟ tu peux gérer le problème très simple. يا خويا رجع لا بافات obligatoire. ترجع لا بافات obligatoire, tu éduques les gens تاعك, les gens vont l'accepter, la situation va se normaliser le plus vite que possible, parce qu'il y aura un équilibre entre la propagation et les gens qui vont être infectés. Donc tu vas réduire ça. Donc par conséquent, ما تكونش عندك pressure, ما تكونش عندك une pression sur l'infrastructure تاع les hôpitaux تاعك, ما تكونش عندك une pression sur tout ce qui est économie مسكر. تسمى الناس تخليهم يمشيوا وتعلمهم بشويه. لي بي هذو كل ما داروهاش. اون فرانس مع الاول قال لك لو ماسك يمرضك يفو با تلبسو. اون الجيري جي بارلي على الماسك دون ان اونتروتيان 2 جور بلي تار مينستر لا سونتي قال لك الماسك ما تلبسوش باسكو يمرضك ويلبسوه غير الاخرين وهذاك. les États-Unis c'était la même chose. donc il y avait dans beaucoup de pays وين الجهه ما فهموش, يعني ما فهموش bien qu'il y a un précédent
la grippe espagnole, que le masque est le seul moyen de réduire la propagation et d'avoir un équilibre. Surtout que maintenant le virus راهو في les zones rurales, la densité pour infection n'est plus. راهو الصوت يتقطع حكيم. Je suis de retour, désolé, ما نعرفت واش. انا نسمع فيك ماشي مشكل. اسمع فيك. I don't know what happened. هضرنا على السيدوا كوباونا. ايه بس معناهاش تاع السيدوا اذا تقدر تعاودها الله يرضى عليك. بغاوش ما خلوناش حتى نسمعوها بغاوش. Le problème c'est que la Suède ils ont pris un autre modèle de dire que ce virus n'est pas vraiment agressif au point, donc on va laisser les gens sans masque, on va pas créer de distanciation sociale et en conséquence on va avoir une immunité communautaire, herd immunity. Donc ils ont laissé faire ça pendant quelques mois. Le taux de mortalité par million de personnes, c'est le deuxième au monde après les États-Unis. Donc راهم رجعوا le confinement. Donc نعتلك باللي et le mec the advisor le conseiller تاع le gouvernement suédois من بعد رجع قال لك j'ai fait une très grande erreur. وهذو c'est les gens qui ne veulent pas apprendre du passé parce que on a appris en 2002 que l'immunité communautaire pour les bêta corona ما تمشيش. On a appris en 2012 avec le MERS que ما تمشيش. On a vu que le début de la pandémie à Wuhan, lorsqu'ils ont essayé de voir est-ce qu'il y a des gens que maintenant ont une immunité, le pourcentage qui était très faible pour une ville qui fait à 13 millions ou 11 millions de personnes. C'est maintenant que l'immunité communautaire ne va pas marcher. Donc le seul moyen, c'est de bloquer les infections et de faire ça et de porter une bavette. Donc la bavette, c'est un atout médical, tout de suite un atout politique. Donc كل مرة يبعث لي واحد فيديو تاع un professeur renommé sur YouTube يهضر على le danger de mettre une bavette وماكش راح تتنفس وراح تتنفس le carbon dioxide, il va te tuer, روح. Et c'est pas vraiment le cas. Parce que maintenant, on a des statistiques qui sont vraiment importantes. شغل بيضاء وكحلة. وين جهة des villes, وين جهة لبسوا les masques par rapport à ما لبسوش les masques, le taux d'infectivité a été dramatiquement réduit. هذه اللي دوختني يعني كاين دي فينومين اللي في الايكونومي ولا في الصحه ولا عندك تخير عندك خيارين لمواجهه هذيك الحاجه كما نقولوا عندك حل ما دير والو كما هذه ما تلبس ماسك ما والو وكذا وباين عندك ان بورسونتاج تاع ريسك تاع موت وتاع مرض وكذا وعندك حل ماناش متاكدين 100% من النجاعه تاعو اللي هو مثال تلبس القناع تاع كذا كل الماسك فيه انكونفينينس شويه يديرونجيك تلبس الماسك شويه بصح ما فيهش خطر الماسك جامي يمرضك ولا ما عندوش داون سايد يعني الداون سايد تاعو صغير بزاف بار كونتر الاب سايد تاعو كبير بزاف بارابور الانكونفينينس تاعو درك انايا اذا نلبس الماسك يديرونجيني شويه واش رايح نخسر ما راح نخسر والو كاع كي راح نخسر اني حشيت نروح نلبس ماسك وما نفعنيش خير من والو كما يقول صح كون العود الماسك صح يمشي راني نربح بزاف بارابور كون ما نلبسوش يعني الداونسايد وهذا كي يعود عندك الاسيمتريك ايفيكت تاع كاش فينومين واون سكيل يعني تا دوله كما الجابون فيها 120 مليون وانت تلحق تقدر تقول فيرتوالي ما عندهم ولا نيو كيس قليل اللي عندهم اليابان لانه علاه اليابانيين في ثقافتهم يحترموا الاخر ويعطوا اهميه للحياه في المجتمع يعني كي تشوف الياباني من في الشارع كيفاه يمشي كيفاه ياكل ديما يخمم ديما داير في باله الانسان اللي وراه ولا الانسان اللي راح يجي من وراه كيفاش باريكزو يمشي في الشارع ما ياكلش ممنوع ماشي ممنوع بصح ما ياكلوش في الشارع لانه على باله بلي يكون ياكل في الشارع كابابل يطيح حبه فريت ولا يطيح قرعه ولا يوسخ الشارع وانسان واحد داخل وسخه يروحوا ياكلوا في بلاصه باينه تاع ماكله هذه اللي خلاتهم قال يا خويا الماسك هما مبكر في ثقافتهم معنا انسان اي انسان يتحكموا هكا ولا حاجه يلبس الماسك في الترونسبور برا ما يشتيش يمرض الناس الاخرين من قبل كاع في ثقافتهم يعني كي جاتهم هذه الكورونا
ما بدلتهمش من عاداتهم. قال معليش رح نعطس نلبس الماسك كما ما نلبسوا، وما حبسوا حياه، ما داروا لوك داون، ما داروا حجر صحي، ما والو، مشات عادي. ولكن الدول هذه الامريكان ولا الدول اللي حولوا الى قضيه سياسيه، ولا الماسك عباره عن كاين ناس يقول لك كيما يحكي ذاك انت حكيم على قضيه تاع السي او 2 ما عندها حتى معنى. كاين بزاف اللي يقول لك باللي طلعت انا جربتها، جبت هذاك الاوكسي بالماسك ولا بلا به ما كاين ولا فرق. الناس مش فاهمين باللي الموليكول هذيك تاع الاكسجين ولا تاع ولا الاخر صغيره بزاف ما تقدرش يفلتريها هذاك الماسك. اذا لا بصح كيف راهم عايشين الطب في زوبيتو صحيت كيف راهم عايشين سنين اكشي كيف راهم عايشين ايه كطب يديروا ويلبسوها يلبس ان 95 يلبس ان 95 نورمال ما عندوش مشكل. والله هو المشكل ما هو في الكاسك. الطب مساكين عود لابس هذوك تاع البلاستيك تاعو شارلوت تقبض حكه. والله انا ديك نهار بالماسك قبض حكه والله نحكوا وجه على حيط هنايا باش يلبس لك 5 دقائق ولا ربع ساعه باش يروح يجيب الحليب تاعو ولا يشري مش عارف منه، يبدا يتفلسف لك يقول لك ايتود ما مش عارف اذا شتا حكيم من والو. البارح داروا واحد اليوتيوب تاع الدنمارك خرجت دارت شويه حاله في تويتر اليوم على الافكتيفنس تاع الماسك، وتشوف ناس هكذاك يستعملوها كارغيومون باللي ما ينفعش وهي ما عندها حتى معنى. استدير الماسك نتايا اذا تلبسوه برا ودارك انفيكتي يصير ما عندها حتى معنى. ما هو يحمي شغل يمنعك انك انت تقعد مريض انك تعدي الاخرين كذا، ماهوش راح يداويك مش دواء. خاصه كأنه الاعراض تاعك بيطولوا ما يبانوا. انت كي تلبس تعود ما تلبسش الماسك تلبسه كي تمرض تروطار خلاص كما يقولوا هنا المستشفى وتخلي العظم. اوسي حاجه اخرى يعني الناس يعني ما كيشوف لا بوبولاسيون اون جينيرال كي يشوف لا بوبولاسيون باغ اكزومبل لا بوبولاسيون الجيريenne اون جينيرال. moi ce qui me tracasse بزاف c'est les gens éduqués. الناس اللي زعما يعرف يقرا ويكتب ونهار كامل يخربش في الانترنت وزعما كي يقرا حاجه يفهم وكيشوف الفيديو يفهم. اي دونك سي جون لا كي تحطهم باز تقول زعما سي لا باز اليت دون بوبولاسيون. دونك هذو هما الناس اللي راح يكونوا ان اتو امبورطون ليك نتايا باش تعلم الاخرين. صح. دونك سي كوم سا كو سا سباس et ça c'est important. وين جيها تكون dans un pays وين جيها il y a toute une discordance entre المسؤولين والشعب. c'est un très grand problème. Okay. Et moi ce que j'étais étonné des fois je parle avec ces gens-là qui sont éduqués, même des gens qui sont médecins, PhD, MBA وروح le niveau de conversation تقول راني نهضر مع الكلاب تاعي. تسمى كيما قلت نتايا سي كالكان كي ايدوكي ما على بالوش باللي لا طاي تاع ان فيروس ولا طاي تاع CO2 سي با لا ميم شوز. سي ان غاز de toutes les façons. Et تسمى the basic knowledge of physics, la première loi de physique, la deuxième loi de physique. Pour moi يعني ça m'étonne parce que في الجزائر كي قريت انا في الليسي يا صاحبي كنا تري فور في لا فيزيك. les théories كل على بالنا une positive negative attraction, positive وروح. et ça m'a toujours يعني الناس اللي ما يعرفوش ولا غير معليش ما نجمش je ne peux pas les traiter باللي هما la cause d'un problème. mais عندك toute une classe soi-disant intellectuelle اللي هي بعد حابسة un niveau وين جيها ما تفهمش يعني ما تفهمش الناس هذو قراو وتوصلوا ويسون à ce niveau là وما عندوش une analyse simple. c'est ma simple analysis to understand that ok je comprends ما كانش دواء, je comprends ما كانش vaccin, je comprends le virus هذا مش راح يموت, il faut que je me protège et le seul moyen c'est de faire une bavette. donc j'accepte ça والهضره خلاص. donc tout le monde va mettre ça. donc ça n'a pas été fait في الجزائر ولا في بلدان اخرى بزاف. في الجزائر ce qui m'a étonné c'est que واحد في طوموبيل تاعو وحده ولا avec sa femme ولا مع خوه ساكن معاه tu l'obliges à mettre une bavette. اوكي معليش والبوليسي اللي راح يحبسوا لا بافيت نتاعو تحط لهنا. et j'ai vu des vidéos اللي نعتوهم يعني on vit dans un monde où tu peux voir toujours ce qui se passe
Et je suis étonné, l'éducation تاع le policier pour se protéger lui-même ما كانش، ومن بعد يروح للسيد يقول له ماكش لابس في الطوموبيل تاعك. Donc moi, scientifiquement, je n'arrive pas à vraiment faire une relation, une corrélation à ce que fait l'autre. Donc j'ai demandé ça à beaucoup de gens. Et à chaque fois في les entretiens تاعي كي نجبد هذه les journalistes يخافوا، هو ما ندخلش روحي انا الهضره هذه يا صاحبي، قال لك دير. Et en conclusion, ce que j'ai pu apprendre il y a quelques semaines, que الهضره هذه تاع الطوموبيل والانفكسيون هضرها un pseudo-expert algérien il y avait quelques mois auparavant هضرها. Et les autorités تاعنا ils sont intelligents de dire que c'est un moyen de taxer les gens indirectement. تسمى لازم ندير فيها مدخول، ندير مدخول، ندير القانون هذا ونحط البوليسيه هذو كل يوم فورسيوه، تسمى نحط البوليسيه لا في تاعهم وريسك، وسيد لي في طوموبيل راهو في الريسك باسكو البوليسي حاطو لهنا يهضر معاه، اي دو فير سا. اي سا شوف كي دير حوايج كيما هكا الشعب تاعنا إلي انتيليجون، باسكو الشعب تاعنا يشوف علاش غير في الجزائر، في المروك ما كانش، في تونس ما كانش، في لي بيز اوكسيدونتو ما كانش. تسمى au lieu d'avoir les gens they are going to be amenable to a change, you are inadvertently creating des gens that they're going to rebel against you. صح. And durant une pandémie, la gestion se passe avec ton peuple parce que c'est le seul partenaire. لازم l'information تكون very courte, très courte et très claire. que الناس يفهموا، ما تخلطش نهار كامل تخلط شعبان في رمضان وتدير لهم حوايج وين جاء هو يشوف ويقول لك يا اخي الموت وحده علاه لبس الماسك. توت سويت نوعنا يوصل لا كونكلوزيون باللي يا اخي الموت وحده، يا خويا خليني نموت وانت واش دخلك. اي سي سا لو بروبليم. يعني ليكزامبل تاع الجزائر باسكو جو كوني ان تو بي بو الجزائر، في الامريكان سي ديفيرون. في الامريكان لو ريباليون سي باسكو جو سوي ريبوبليكان جو سيبورت ترامب بلبس الماسك باسكو انا رجله. والبارح ولدو انفيكتي، دونك ولدو الصغير انفيكتي، دركا ولدو الكبير انفيكتي، اي بلوس لونتوراج تاعو كل انفيكتي. تسمى رجع لا ميزون بلونش كلاستر نتاع لي زانفيكتي ومدايرينها كشغل انا سيبورتي ترومب، دونك انايا ريبوبليكان، دونك انايا الفيروس هذا ما ينجمش يقيسني باسكو جو سوي. ما يخلعنيش. اي سا سي ان تري غرون بروبليم هنايا. اي دونك افيك لو بريزيدون إيلو بايدن عنده مشكل جديد، دونك بغى دوكا يهضر يقول لك لو ماسك سي ان اكت باتريوتيك، دونك سي تو ام لا باتري وتشتي الباتريوتيزم وهذاك، يا خويا ديرنا غير ماسك كوم سا اون ريدوي لا بروباغاسيون. يوم ما ديرهاش راهي غير طالعه. اي مو جيتي ايتوني باسكو كي بعثوا لي لي فيديو تاع لي بروفيسور هذو اللي يهضروا، اي موا كوم تو قلت لك الناس هذو كي سون اللي يديروا في لي فيديو يهضروا على لي ماسك ويديروا لي زونتروتيان، moi je suis toujours intéressé de connaître qui sont ces gens-là وراحت l'expertise تاعهم et beaucoup plus واش داروا. 20% du temps les noms n'existent pas, c'est des faux noms. ومن بعد la majorité du temps تلقى واحد بروفيسور يقري ماتيماتيك في ليسي ولا اكسبير على لي ماسك. هذا صح هذا الداون سايد تاع الناس والمعلومه. حكيم من قبل كانوا الناس على الاقل ما عندوش المعلومه يسمع الخبير، يروح للطبيب ولا يروح للميكانيسيان ولا برك مع ولاو هذو كاينين شغل ثقافه الفاست انفورميشن كيما الفاست فود، يعني يروح يقرا لك دوز ارتيكل مش عارف من جورنال اوبسكيور هكذاك ما عنده حتى الاخر، ويجيك يولي يبارط لك في خبير عالمي في الفيروسات ولا في الطبيب اللي بالك طبيب ذاك مسكين الوقت اللي عقبه يقرا قد السن تاع الانسان هذا في روحه. يعني طبيب في الجزائر هذا يتخرج عنده 30 سنه ديجا. بار اكزومبل صح كما قلت نرجع لك موضوع الاثر التوبيل هو جد مهم. سيكو كاين عباد قاريين. انا نقول لك الانسان اللي ما قراش ساعات وعارف النقص تاعو والله اسهل لا كومونيكاسيون معاه، لانه علاه
عنده منطق سليم، عنده تقدر تروح معاه ديماري معاه من الزيرو كما حكيت، تقول له يلا هذا المرض ما كانش دواء واش نديروا، تبع معاه. بصح كان عباد قاري دخل اللي يكون يسموه انستروي، متعلم، انسان تعلم كيف قلت تحكي مع كلبك، الكلب تدريسيه، تقول له كي تشوف هذا الصوت هذا يجي ياكل، تقدر انسان تدريسيه تقريه مش عارف PhD في ذاك العلم ولا MBA في ذاك العلم. بصح هذاك النولج لا تنعكس على امورات في التخمام تاعو، ما يتشربش هذاك العلم، ما يتشربش هذاك اللوجيك، وهذيك عائق اكثر في الديسكسيون معاه، لانه حاسب روحه فاهم من الاول يدخل معاك في نقاش راني خلاص راني جايب كما يقولوا هنا السبع من ذيلو وراني خلاص عارفها واش هي. دونك هذاك المنطق الخاسر تاعو يقف عائق من انه يفلتري لي زانفورماسيون. وكاين عباد ثاني نقص عندهم مشكل كبير في فهم الاحصائيات والبروبابيليتي، كي يقول لك بصح هذا الفيروس يقتل غير 2% ايه بصح 2% من مليار راهي ملايين ولا 2 ملايين. ولا يقول لك كما واحد ثاني مؤخرا حط منشور قال لك الفاكسان 90% برك، وهو وهدرها على انه كل الفاكسان شغل ما فهمش حتى بالاستادي دارت 90% على الناس اللي مرضى ماشي الناس كاع. انسان اللي ما هوش فاهم حاجه هكذاك ويروح يعطي الروح العرف انه يفتي ويقول لك بلي الماسك ما كاش منه باسكو هذيك ليتود هو ما فهمش على ليتود هذيك واش الامباكت تاعها ولا واش حابه تقول، ويكون جات له كفرد براسه. بصح انه يعود صانع قرار، وان انه يعودوا كان عباد كما قلت البارح يعود بالك واحد من صناع القرار يسمع له ويقول لك هذا اكسبير قال هذه خلاص نتبعوه، قال ديرها في الطوموبيل تاعك. بصح في الجهه الاخرى تلقى الناس ما يشرطوش لي ماسك على الناس في العراس ولا في وين فريمون ولا في الترونسبور وين كاين الكونتاكت هذاك اللي لازم تدير، وهذا مشكل كبير. صحيح. انا شوف جو بو تو دير moi comme j'ai dit كما قلت من قبل je connais pas l'Algérie, je connais pas les Algériens. J'ai quitté à un âge très jeune avec une absence de 26 ans après que رجعت. حاجه ما تبدلت يا حكيم راك مازالك تعرفها. Non mais mon point c'est que je connais pas le dynamisme et le changement de l'évolution de la société algérienne avec tous les atouts d'accès à l'information. Et donc moi ce que j'ai trouvé aussi très intéressant c'est que les gens et ça c'est un côté psychique. Les gens ديما يشتيو واحد يخرط عليهم pour leur donner un espoir que واحد يعطيهم une trajectoire وين يجي هذه iceberg is in front of you. Et si vous n'allez pas faire beaucoup de choses, la situation va aller de modéré à vraiment désastre. Et الحاجة qui me tracasse c'est que ces gens-là عايشين dans une société عندهم ولادهم قايمين بلافونير تاع ولادهم راهم يشوفوا في لو دونجي جاي بصح الانتربريتاسيون تاعهم تاع لو دونجي هذاك باسكو مومش فاهمينها انتيليكتويلمون يولي يدير لها اون انتربريتاسيون راديكال كي اور كونتكست ما عندها حتى دخل مع الفيروس. نقول لك علاش باسكو au début la première intervention que j'ai faite en Algérie sur la chaîne البلاد ولا البلد ولا كيف اسمها j'étais bombardé. À un certain point j'ai reçu plus de 12 000 messages sur Messenger تاع فيسبوك. واو 70 ولا يسطر تاع ديليت et la majorité ce qui m'a étonné c'est que les gens que j'ai répondu الناس اللي رجعت لهم هضرت معاهم ما نعرفهمش c'était un contact. J'étais très étonné de leur pensée et de leur interprétation du problème. Et la majorité d'entre تاعهم رجعوا مشكل تاع فيروس مشكل ديني غير الله ورسول الله. Et d'accord, on peut aller dans ce sentiment. بصح لي أنا ça n'a rien à voir avec le bon Dieu. Le bon Dieu ما جابلكش الفيروس. Donc c'est à toi maintenant. Le bon Dieu قال لك défendez روحك وتهلا في روحك وعاون اخرين.
C'est ça, pour moi, le principe d'une religion. Et ce qui m'a étonné, c'est qu'il y avait un certain pourcentage, كان واحد بعث لي قال لي أنا ما فهمت والو، قال لي باسكو ربي يقول يا تقرا الصورة هذه 3 خطرات الفيروس يموت. C'est beaucoup d'informations à dire et d'essayer في مخك d'interpréter. Et est-ce que je connais pas ces gens-là. Est-ce que ce monsieur هذا يهدر عنده une certaine base ولا يهدر parce qu'il a peur sentimentale parce que خايف donc الناس كي يخافوا ديما يروحوا لا ريليجيون ولا السيد هذا يهدر parce que l'interprétation تاعو هي كيما تروح للزاويه تروح دير لك حزب الحزب هذاك تديه معاك الفيروس ما يجيكش. Et dans la société algérienne, j'étais vraiment étonné parce que يشتيو الناس يجي يقول لك que tout va bien غدوه يلقاو الفاكسين والناس الكل يرتاحوا tout est bien que واحد يقول لك اخويا لقاو الفاكسين غدوه it's very good news انت قادر عليه غدوه tu peux pas. علاش لي بي اللي لقاوه يبداو برواحهم الساعه ومن بعد يروحوا لي بي اللي قادرين يخلصوا كاش ومن بعد يولي انا تو بوليتيك ما تفوتيش معايا كيما انا نفوتي في ناسيونز يوني ما نبيعلكش الفاكسين كيما حكيت البيكات. شوف هذو الحوايج هذو كل سون assez simple pour une société complexe qui a une classe intellectuelle qui ne comprend rien. لو كنا نرجعوا لكلاس انتيليكتوال حكيم شفنا باللي كاع لي بيي اسكي ايتونون في هاد لا بانديمي سي كو كاع لي بيي زون با ادوبتي لي ميم ميزور. حكيتنا على السويد، حكيتنا على نوفل زيلاند، حكيتنا على اليابان، حكيتنا على الامريكان اللي نورمالمون they are the leaders in almost everything except coronavirus. حكيتنا على روح كيسكي في واش اللي خلات البلدان كل واحد يخير لا بوليتيك تاعو. وفي رايك واش هي لا بوليتيك اللي كانت مليحه؟ بون نقولوا كان نحسبوا لي شيفر نقولوا لا نوفل زيلاند، بصح لا نوفل زيلاند سي كوميم اونيل معناها معاونتها الحكايه تاع لا جيوغرافي. دونك كاين لو بيي كي تي لو بلوز انتيليجون ويناه اللي يعني كان مخير مقارنه بانه لازم كيما كنت قلت فورمي الشعب تاعك مليح، لانه كان ما تخدمش مع الشعب تاعك هو اللي راح يمرض هو اللي راح يموت. لازم تعرف وقت تحل وقت تسكر، كيفاه تجيري الفيرست ويف سكند ويف. واش هما البلدان اللي في رايك انت بحسب ما شفت جيراو لا كريز مليح؟ ان نقدروا نشوفوا الالمان بصح ما على باليش اسكو الالمان جيراوها مليح ولا ما جيراوهاش مليح، ما على باليش. Non, le seul pays dans le monde qui n'a pas déclaré un cas, un nouveau cas plus de 120 jours, c'est Taïwan. Et Taïwan, c'est une île. C'est une île qui a besoin de la force travailleur, la travailleuse, c'est une économie qui est bien, et c'est un pays qui a un problème avec la Chine. Donc, ces gens-là, ils يعيشوا. Donc, عندهم ديما l'aspect باش نعيش l'ennemi تاعي c'est la Chine. Donc, ils sont déjà préparés et engagés. بعد جا الفيروس. Donc, pour eux, la Chine, le virus j'aime la Chine égale virus. Donc, dima, c'est la Chine. Et donc, ils ont pris des mesures drastiques et militaires, militaires au point où il y a le masque, ça fait partie du langage de كيف ضد la Chine. C'est un langage patriotique. الحاجة الأولى. الحاجة الثانية, bien qu'ils ont eu des élections, avec l'opposition qui est pro-Chine et la présidente اللي ربحت qui veut une indépendance de la Chine. نعرف لك باللي الشعب نتاعهم كي ناض باللي احنا contre la Chine donc contre le virus. Donc هي elle n'a jamais fait le virus un argument politique. ربحت la réélection تاعها et ils ont produit les premiers applications for contact tracing real time. C'est une île, c'est un avantage. على بالهم كلش، على بالهم باللي راهو ياخذ الراي وما ياخذش الراي. Et ils ont géré l'affaire تسمى avec un sentiment anti-chinois. Et j'aime bien ce pays parce que la politique نتاعهم it's a politics of survival. على بالهم باللي ما يكونوش
très fort économiquement, la Chine راح تاكلهم. Et une fois qu'ils sont économiquement très forts, عندهم الدراهم باش يشريوا السلاح كيما يشراو مع les États-Unis. Donc ils commencent vraiment à gérer la crise de Covid du point de vue economical survival and becoming a power in the region. Okay. Le malheur, c'est que le directeur de l'OMS ما حبش يقبلهم باش يخشوا membre تاع le comité تاع la santé internationale parce que la Chine. Donc c'est le pays qui a très bien géré. Le deuxième pays que je vois qui a fait des choses énormes, c'est la Chine. justement راح نسقسيك عليك باش كيفاش تروح تستي 11 millions de personnes par PCR en 2-3 jours. Non, on parle pas de la construction d'un hôpital, ça c'est simple. Ça de tester les gens, de mobiliser à صاحبي الناس باش tester l'organisation. Ben tu vas identifier 400 000 individus qui sont infectés وتنحيهم كلهم la circulation وبعد تحل la ville de Wuhan parce qu'il n'y a plus de virus, tous les gens ne sont pas. Pour moi, c'est drastique. Le problème, c'est que ils nous ont montré Wuhan pour contrecarrer la mauvaise publicité à travers le monde. Le reste du territoire chinois, ضربوا عليه النح. راهم عندهم les flambés partout. ما يهضروش. À chaque fois, يصرى مشكل يروحوا la ville هذه dépistage. Tout le monde. اللي يلقاه infecté ينحيه. هادي بلوكيو الناس باش يفواياجيو. C'est un pays communiste, c'est pas le Jazair. Non. Là-bas, il faut تروح la police تجيب un certificat de déplacement. Pour quitter Wuhan, تروح لنوتر ville ou la تجي من Pékin à Wuhan. Donc, pour eux, c'était beaucoup plus facile de gérer ça d'un point de vue sécuritaire communiste. Donc, c'est un pays, pour moi, c'est très étonnant. Les autres pays qui ont bien démarré, notamment la Nouvelle-Zélande et la Corée du Sud, la Corée du Sud, أنا حبست معاهم. Une fois qu'ils ont commencé à attaquer les groupes religieux, de les stigmatiser, je leur ai dit في وجههم et dans un article que c'est une mauvaise décision politique باش تروح t'attaquer les groupes religieux dans un pays où il y a la constitution تاعك تقول لك عندك la liberté de religion et la liberté d'expression كيما الامريكان. Donc une fois دير هذه الجماعه هذوك يروحوا سوتيران ورايحين يديروا لك مسمار جحا. وقت تشوف لا كوري كل نهار 200 cas 100 cas 90 200 cas 100 cas 90 200 cas. Le virus la propagation elle est partout. L'infrastructure elle est stressée. Les médecins تاعهم انا جيت شوكي راحوا غراف صاحبي. Et la Corée du Sud où le gouvernement ne contrôle pas les hôpitaux, c'est des hôpitaux privés. وهذوك les médecins اللي راحوا غراف c'est pas كيما الجزائر ما خلصوهمش ولا ما عطاولهمش لا بريم. Non, parce qu'ils sont contre les décisions du gouvernement. صاحبي علاش تدي un leader religieux في عمره 90 سنة راح يموت تعديهم جوستيس وتحكم عليه وتديه الحبس durant une pandémie. يا خويا خلص لا بانديمي ومن بعد دير لو ريغلومون دو كونت افيك سي جون لا ومن بعد راحوا من سيكت ريليجيو سيكت ريليجيو. Et pour moi ça c'était contre les normes que j'accepte du point de vue liberté de religion, liberté d'expression, parce que la constitution تاعك تقول هكا. Donc يخلوا les religieux tranquilles. La Corée تكون كيما تايوان ما كانش لي. L'autre pays c'est le Vietnam. Le Vietnam كانوا très rapide سكروا les frontières داروا un lockdown organisé موطو ما تمشيش. كي تفيزيتي الفيتنام وترجع الحاجه الوحده اللي تبقى في راسك الموطوات. الموطو فيزيتي تروح في الموطو في فيتنام. تو 24/24 كلش حبس. Ils ont pu gérer d'une manière exceptionnelle bien que دارت لهم des problèmes économiques كبار mais ils ont géré là. Les pays de l'autre côté تاع الكذب بداو بلا روسيا الروس
الروس قال لك حنا ما عندنا اوكان كا واش من كا ما عندناش شوفوا وين جا راموس سي جو بونس سي دي بيي بوكو بلوس دو لا باز بوليتيك لا كونستيتيسيون تاعهم اي لا ريلاسيون نتاع المسؤولين مع الشعب كي تكون لا ريلاسيون مليحه ويليا اون فولونتي نيمبورت كال واش هو لينمي تاعك tu peux gérer une pandémie d'une manière مليحه. Dans d'autres pays ça n'a pas été le cas parce que l'autre exemple تاع الكذب c'est l'Afrique du Sud بداو ما عندناش لي كا بصح معليش ما عندناش ونديروا كونفينمون ومن بعد الكونفينمون ما مشاش دوك نحبسوا نبيعوا لهم الكول ما مشاش الكول خليهم يشربوا الله غالبنا تو سي كا وعندنا هذا المتكل et ça c'est toujours le pays la présence نتاعو la politique et les relations extérieures vis-à-vis de l'aide économique vis-à-vis des agréments في الكوميرس وهذا qui auront toujours un point comment ces pays vont gérer وكيفاش راح ينعتلك كيفاش راحوا يجيري في لافير. حكيم في لا كيستيون تاع لأن البانديمي في اخر المطاف ترجع ان بروبليم سوسيو ميديكال بليس سوسيال كو ميديكال لانه لو كان ما تعرفش تجيريها دان بوين فيو سوسيو اون فا دير ايكونوميك ميم باسكو تدخل فيها ليكونومي تحصل فيها souvent les pays européens les pays occidentaux زعما ils sont basés sur la science sur l'expertise ومن بعد نشوفوا باللي à travers les exemples اللي درتهم انت قلت لنا باللي الامثله كاين تايوان كاين لا كوري دي سود كاين فيتنام لازي جايه بقوه لاشين لازم معناها راهم لي سيستيم اللي راهم يخدموا بهم الانظمه تاعهم قادرين يجيريو لي بيي تاعهم خير من لي بيي اوروبيين وين عندك لا ليبرتي ديكسبريسيون واش تحب. هذه الحاجه الاولى. وحاجه ثانيه بلي هما ثاني يباز ما همش يهضروا برك عندهم لي سيونتيفيك تاعهم فاهمين وقاريين معناها اول حاجه متحكم في البلاد تاعو عارف كيفاش يجيري لا سوسيتي تاعو وثاني حاجه انه مبازي على لا سيونس وثالث حاجه انه عارف راه رايح عارف واش يدير عارف واش ما يديرش. انا كي فيزيتي الفيتنام تشوف تقول باللي الفيتنام سي لانارشي تشوفها باللي تقول باللي دنيا خاليه ما على بالك لا ما كي تدخل تهبط في الفيتنام تخلع فريمون. انا هبطت في سايغون اللي هي هوشي مين فيل تخلع من الترافيك كيفاه كاين. في نفس الوقت الفيتنامي منظم على باله باللي كيقول له تقول له دولته باللي يدير حاجه ولا ما يديرش حاجه منظم. تشوف باللي ثاني باللي ماهيش قضيه اكسبرتيز قضيه انه البانديمي يعني اتس ا فيري سبيشال انفايرمنت ماشي لانك ريش عندك الدراهم وشويه قاري وشويه اوكسيدونتو وين عندك لا ليبرتي ديكسبرسيون راك راح تحل لا بانديمي. ورانا شفناهم باللي اوروب هي اكثر كونتينون اللي فيه المشاكل. وصراحه نحت هذيك الفكره تاع وين l'Europe هي دائما الاولى في اي حاجه في لا سونتي بوبليك سي ديفيرون وين لا ليبرتي ديكسبرسيون تولي هي البروبليم في روحها هي اول بروبليم اللي راك راح لازم تجيريه. شوف dans une pandémie la science مش هتعاونك بزاف. la science peut devenir un handicap. في la pandémie c'est beaucoup plus le common sense. tu as fait une comparaison très importante entre les pays asiatiques et l'Europe. ما تنساش في les pays asiatiques ما كانش le social, c'est la fonction libérale. السيد هذاك يوم ما يخدمش مش راح يجيب المدخول باش ياكل. Donc la fonction libérale هذيك le pousse toujours à être organisé parce que لازم يعيش لازم ياكل ويشرب. كي نهزوا les pays européens le côté social يعاون بزاف سواء l'infrastructure hospitalière, l'accès aux médecins, l'accès aux médicaments, ما تخدمش عندك لو سميك واحد يجي يخلصك وروح. Et donc les gens هذوك في l'Asie ils sont nombreux وتعلموا كيفاش يعيشوا dans un environnement qui est à la base que l'État est là pour te donner quelques privilèges de protection, de la construction des hôpitaux وروح بصح لو رست كل عليك نتايا باش ديرو. Et donc moi lorsque tu as décrit le Vietnam, mon exemple qui a été toujours dans ma tête est très impressionnant, c'est l'Inde. Qui تروح l'Inde يعني si tu es quelqu'un qui ne croit pas dans un dieu, tu vas devenir croyant en quelques secondes.
ثاني تولي تمام بالمطرق. سي بير كو لو فيتنام. يعني كيما يقولوا الناس بكري عيش تشوف. Tu seras très étonné de la ségrégation des races, le caste system, et comment ces gens-là, au niveau d'un caste, qui fait عيش par rapport à notre caste, par rapport à notre caste, ou كشغل واحد عايش على الآخر. تسمى it's a supply chain اللي نتايا ما تفهمهاش باسكو ما هي متبعه اوكين موديل ايكونوميك. وانت تبقى غير مسبحر كومون لا سوسيتي ترافاي. Donc j'ai un ami qui était ambassadeur تاع الهند في la Corée du Sud. Maintenant il est le chef de cabinet تاع le premier ministre Modi. كي نهضر معاه je suis étonné بقى غير نضحك. تسمى il me dit des choses que أنا عايش في أمريكان شوية ألجيريا ونحط كاع المعلومات نتاعي وسيت اون ايكواسيون ما تنجمش تصولفيها وكي تصولفيها تلقى لانفيني ما تفهم والو. هما شوف سي ان تري غران بيي عندهم الناس بزاف عندهم الفقر بزاف et la majorité des villes sont rurales. C'est difficile à gérer. C'est difficile par rapport les zones urbaines. ويقول لي حنايا في الهند مع لا بانديمي نوتر بروبليم سي با لا بوليتيك تاع مودي سي لي ريليجيو سورتو شي لي هندو هذوك. قال لي on a commencé bien, on a commencé à gérer les choses commençaient à marcher, mais les gourous نتاعهم هذوك كي تبدا انت دير لهم لوك داون وكي تبدا انت دير لهم الحوايج هذوك افير دراهم مع لي غورو هذوك. ايه صح صح عندهم tout un entourage. تسمى tu as affecté une autre économie. بزنس تاعهم كاع بزنس تاع لي غورو. دونك في اون ريجيون لو غورو قال لهم ما تخرجوش في النهار باسكو الفيروس يشوفكم وخرجوا في الليل ما ينفكتيكمش. اوكي. اي دونك سي اون فيل فيها تقريبا 14 مليون دو بيرسون. في النهار تقول راك في الجزائر في رمضان واحد ما يخرج وفي الليل خرجوا كل عندهم 40,000 بوليسي. وش راح تحبس؟ راح تكونترولي لا سيركولاسيون تاع لي فواتور ولا راح تكونترولي العباد هذو لي ماغازا محلولين اللي يدير الشواحل او يبيع وهذوك يروحوا للغورو يسلموا عليه يعطيو له واش يعطيو له. اي دونك بداو دي مانيير دو جيري لا بانديمي مليح. لي ريليجيو خشوا في المعمعه راك تشوف فيهم دركا ولاو لو دوزيام بيي في لو موند انفيكتي. اي لا كومونيكاسيون انتر لي زوتوريتي والناس هذو فشلت باسكو لو غورو بيناتهم. الناس هذو قادرين يمد حياته للغورو تاعو كو يسمع واش يقول له لو بريمي مينيستر مولي. علاش؟ باسكو لونغروناج هذا سي في لي سيكت هذو. دونك هذيك سبلاي تشين هذيك بوليتيكمون tu ne peux pas la gérer, tu ne peux pas la contrôler. à l'exception تجيب واحد غورو جديد il va dire l'opposé واش قال الاخر. et ça va pas être facile باسكو الغورو هذاك عنده 200 ولا 300 مليون فولورز. واش يهضر يديروا. كما احنا عندنا الزاويه ثاني نفس الشيء. معناها كنت نفس الشيء. تحب تجيري مش عارف كش عرش ولا كذا تاك الدوله ولا ما تقدرش تابروشيهم. لازمك تروح تشوف تسامباتيزي مع هذاك تاع العرش تاعهم ولا الشيخ الزاويه تاع ديك البلاصه وخلاص. يعني الحمله الانتخابيه تحق ديرها مع ذاك الشيخ بعد خلاص راك ضمنت قال 20,000 صوت 10,000 ولا 2000 ولا 3. Et donc Taha, tu as raison, ça devient un problème beaucoup plus social qu'économique. Et parce que ça devient un problème social, les influences politiques deviennent très importantes et religieuses. Tout dépend des pays اللي تشوف فيهم. un pays كيما الهند ما عندها religion عندهم روح تفريها. un pays كيما كيف يسميوها الجزائر c'est l'islam avec quelques petits sectes. c'est facile à gérer. Mais les autres pays ça sera très très difficile. الهند كل واحد وعنده الديو تاعو. شنو كيما النقطه اللي حكيت عليها انت قبيله تاع كيما علاقه تاع الريليجن ولا الدين مع الناس كيفاش يجيريو هذا البانديمي. المشكل ثاني في الجزائر كانه الناس كان بزاف ناس
متدين ولكنه ماهوش متقي. يعني يقول لك الله ما شاء الله وما على باليش والرزق من عند ربي، ومن بعد يدخل الجامع يعجبوا الصباط تاع صاحبه قفوا ياك ويروح يدير الدبزه على لاشين تاع السميد، يقول لك الرزق ربي ويكتلك بدك تعملنا وتقعد نفس الحكايه هذه تاع اللي يقول لك انا راه مكتبت لي نموت كتبت لي. هو كون يمرض يروح للسبيطار واللي يسب في الطباء ويضرب فيهم ما كانش علاقه بين واش راه يامن كما يقول راه يامن وبين انه يامنها صح في عقله ولا والو. وهنا شغل المجتمع متدين بطبعه يعني يميل لهذوك الميتافيزيقيات. وانا ما نلومش الناس اللي ما يفصلوش بين الامور، لانه ساعات هذاك هو المهرب الوحيد. تخيل انك عايش في الجزائر بالمشاكل اللي تعيش حياتك وما جاش واحد يامن بربي يهبل ولا يسويسيدي ولا يروح يقتل العباد. يعني كان هذاك الوازع الديني راه هو اللي بالك مخلي بزاف ناس في عقلهم، يعني على الاقل يقول راهو كاين ربي من بعد ولكن كان عباد اللي يستعملوها في الكوت اللي حكيت عليه تاع قبيله حنتاسي كو الدين وراه هما وين يستعملوا الدين لانه شو صار له كيما الكارطه في الكارطه اللاز هذاك يلعبوا لك كي خلاص تسكرها له من قاع البلايص ياك يلعب لك الكارطه هذيك يسلك روحه الجوكر. هو شغل كتجيبها له علم يحصل لوجيك يحصل بعد باه يلقى المهرب. هو راهو ديجا خمم راهو اتخذ القرار في مخه هات لي برك التفسير الديني اللي نغلب به، بس كيكون يقول لك ايه ولا حديث انت ما تنجمش تقول له ما كاش منها، بصح هو في روحه يخالف واش راه تقول. ديجا في الدين تاعنا يعني كيعود كاين طاعون في بلد ما تدخلوش وما تخرجش منه، عود كاين مرض ما تدخلش، وصحابه كبار داروها. يعني ذاك الوقت كان طاعون وقف في دمشق ولا ما دخلولهاش وما خرجوش منها. وقال عبيده بن الجراح اذا مش ناسي ولا الصحابي اللي مات في هكذاك في مرض. تشوف صحافه تعرف الدين خير من الصحابه؟ لا يعرفوا خير منك، هم التزموا بهذه. وهنا والو، هو راهو ديجا دار في باله بلا راح فاكونسي في جيجل ولا مش عارف وين ولا رايح للترك ولا كذا، وحاب هات لي قال يروح للشيخ ولا يروح لكاش صاحبه ولا في الانترنت اعطيني الايه اللي قادر نديرها لي سي باسي تاع كيك بوث ميكش وحده. وثاني هو مشكل كبير نظن اننا هضرنا بزاف. هذا نبان لي تحتاج حلقه وحدها على برك على هذه في الجزائر كورونا، لانها جد متشعبه وجد شيق الموضوع هذا. يعني القضيه بار اكزومبل تاع كيفاش في الجزائر ماهيش برك مساله علميه، هذه تاع الكورونا مساله طبيه صحيه نفسيه عقل المجتمع. كما حكيت بلا حكيم على هذه قضيه الكونفينمون، انت تروح في الجي وتقول له الحجر الصحي ما تخرج، كاين ناس يا صاحبي عايشين في F2 10 ولا يرقدوا بالداله، كان ما عندهمش يرقدوا بالداله، تجي انت تقول له قعد في الدار ما تخرج، وتلقى الوالدين مع اولادهم وولادهم الزوجين في الدار وعندهم ولادهم تهبل. انا تحطني في البز يبكوا بس ما يخرجوش، ما تقدرش تقول له اقعد في الدار. لازم الناس كي تعطيه ريستريكسيون هكذاك ولا لازم تعطيه منفذ كما الكيكوطه، ما تنجمش تسكرها كاع هكذاك حتى تطرطق لك، لازم تخلي هذيك الصفاره ساعات ديكاجي لا بريسيون فوق، لازم هذيك تزير الناس. قال يا اخويا فوالا ها وين تعاليم السلامه التباعد الصحي، تخلي لهم مخرج وين يقدروا يديفولوا في هذيك. وما كانش ثاني الشفافيه ثاني في الكوميونيكاسيون كما حكيت على نقطه مهمه هنا. ما ولفناش انه الكوميونيكاسيون سواء بين الصحافه والشعب، بين الشعب والسلطه، وبين السلطه والصحافه، وبين المسؤولين الصحيين. انت يجيك وزير النقل يقول لك في افريل تضرب تطلع شويه سميسه يروح افريل انا في عام بركفه افريل تكفاش وزير النقل يخول لنفسه انه يتخذ ولا يصرح بتصريح كما هذا عن جهل. يعني تكين انايا كمواطن جزائري بسيط ما يفهمش الامور، اسمع وزير النقل يقول لي افريل يروح خدوه في القهوه، نقول لهم ايه في افريل يروح، قالها الوزير، ما كاش سلطه اكبر من الوزير، كان رئيس بلاك ولا هو راه ربي. بصح افريل نشوف بلي الفيروس قدامي مازالو كاين، نولي اوتوماتيكمون ما نامنش واش يقول لي الوزير. اذا انا فقدت وليتش ندير على الوزير، لا من ندير على المير، ندير بعد تجيك عندك ثاني دائما هذوك العباد اللي يشتوا بروفيتو بالظهور، عندك الدجالين وعندك جماعه الشعوذه وجماعه ميم هذو اللي زرناكر حتنبيع لك يخلط الخلطه هذا دواء الاخر. ولا يجيك عباد من امثال بوناطيرو يقول لك يقول لك انا لقيت الفاكسان في تكشف شركات عظمى عندها سافوار فير تاع قرون ما قدرتش تخرج فاكسان في شهر، يجيك بوناطيرو يقول لهم سرقوا لي الفلاش ديسك اللي فيه مش عارف شنو. بعض الناس مساكين عن حسن نيه عن وطنيه يقول إيه على هنا لازم الغرب يعطينا دواء، يامنوا بهذيك الحاجه بعد يزيد يتكسر خاطرهم لانه لقاو لي سي يكذب عليهم.
ياسر متشعبه، مش حاب نزيد طول الكلمه من موضوع هذا نبان لي تسحق حلقه واحده، لانه الجزائر حاله خاصه لا صحيح زبير. moi j'étais devenu très humilié du point de vue social de différentes sociétés et cultures lorsque j'ai fait un changement d'explorer des pays qui ne sont pas développés ou là, des pays qui sont en voie de développement et de voir à peu près كيف الناس هذوك عايشين كيف l'interprétation تاعهم تاع la vie تاعهم par rapport les pays occidentaux. Et tu deviens très humilié. Je te donne un exemple qui m'a touché, qui reste toujours avec moi. في le Cambodge وين جهة تروح تشوف طبيب ça te coûte $1 وباش تشري الدواء ça te coûte $3 والخلاص تاعك في السمانة c'est $2. donc si tu es un parent عندك 2-3 أولاد واحد منهم يطيح مريض واش راح دير؟ بيتخير. Et la chose qui m'a étonné que un cas que j'ai vu, j'étais vraiment choqué, où il y a eu une intervention pour cette famille où il doit تمد لهم بلاش. donc doit تمد بلاش parce que على بالنا du pouvoir d'achat et le côté social تاع la famille هذا. انا جيت étonné بلي le père هذا كي عطاو له الدواء بلاش الحاجه الاولى اللي دارها راح المارشي بعد الدواء pour avoir de l'argent. بعد الدراهم هذوك دار بهم 2 حوايج كي مون توشي. الحاجه الاولى شرا بها الماكله لولاتو على بالو باللي بنته مريضه بصح شرا بها الماكله. والحاجه الثانيه شويه تاع الدراهم هذوك شرا بهم دي فروي pour donner le dieu Bouddha pour protéger sa fille. لي انايا تبقى étonné en tant que parent les décisions que tu vas faire et en même temps نرجعوا l'aspect نتاع la religion quelle que soit la religion تاعك ونتايا واش تفهم منها. donc لي انايا كي تروح تدير gift تمد الحاجه لبودا وتريح تصلي لثما وتطلب بودا وربي باش يبروتيجي لك بنتك بيان كو عطيناك الدواء بس حتى في ظنك الدواء هذاك بو سيرفير ان ابل دو سيكور ولا اس او اس لو ديو تاعك يعاونك اون ميم طون تجيب شويه ماكله باش توكل لا فامي تاعك بوندون 2-3 جور ومن بعد يدير لها ربي طريق. ça m'a vraiment touché de voir que c'est très difficile que حنايا اللي عندنا شويه on prend toujours les choses هذوك شغل حاجه نورمال حاجه عاديه ماهيش important. et mon exemple نرجعوا للجزائر et on parle un tout petit peu du dépistage في الجزائر. c'est à peu près la même chose. أصاحبي un médecin généraliste اللي عطيته هذاك الريجستر كوميرس باش يحل وحده وخليته يشرى سكانر. pour moi il est devenu l'équivalent de quelqu'un في المارشي يبيع البطاطا. donc اللي يجي عنديه بسكالير ça devient un business. c'est exactement ce que tu as dit Zoubir, c'est l'opportunisme durant une crise. il y a des gens qui vont souffrir, il y a des gens qui vont prendre avantage au point وين يجي الناس يتصلوا بيا مدير انا اتصل بيا d'un ami d'enfance من باتنا لا فامي تاعو راحوا داروا سكانر قال لي طبيب درنا بري فامي تسمى ديسكاونت كي عاد جينا بزاف نديروا سكانر. اي صح سيدي ميم كي دير لو سكانر دونك كي دير لو سكانر عندك لو بروميي بروبليم tu vas exposer ton corps à une radiation qui n'est pas vraiment nécessaire معليش ديرها. الحاجه الثانيه l'interprétation des résultats في الجزائر شغل راك تبيع في البطاطا. et la troisième des choses le gouvernement ما خش لثما to try to regulate the meaning of all that parce que خايف يدخل روحه يوم انتو خايف من l'interprétation تاع لي شيفر. parce que كي بدينا نهضروا على كا بوزيتيف بار سكانر le ministre de la santé algérien قال لك حنا ما نتبعوش سكانر c'est pas efficace pour cela. et de l'autre côté زادوا دخلوا un nouveau problème
نتاع لي دو ديبيستاج انتيجينيك هذا ولي تيست رابيد. سيونتيفيكمون العالم الكل يقول لك إنه أوكين فالور، ما عندهم حتى معنى. Et les derniers 4-5 mois, on a beaucoup plus de data parce que تبعنا الناس بزاف اللي داروا لي زيسي هذو كو ما عندهم حتى معنى. بصح في الجزائر ولاو انورم، ولا بزنس. البارح اتصل بيا واحد، لا كومباني راحوا لهم لدارهم باش داروا لهم لي تيست رابيد، ومن بعد يمونفوا لو سيرتيفيكا كو لا كومباني هذه تمد لهم بالطامبون لا سيناتور. اي pour moi ça vraiment m'étonne. يعني كيما يقولوا en anglais mind boggling. انت تشوف كو سي فو، انت تشوف راك تضر في الناس parce que la majorité du temps c'est des cas qui sont false positives وراك تعطي un faux espoir للناس هذو. تسمى you are enabling them parce que راح دار le dépistage rapide هذا وقالوا له tu es négatif. السيد هذاك دوكا يقول لك الحمد لله انا الفيروس هذا ما يحكمش فيا. تقول لك عندك ان تيست بوزيتيف يبداو المشاكل، سواء يقول لك انا راح نموت ولا لو كومبورتمون سوسيال يتبدل. دونك في الجزائر ما نتبعوش لو سوسيال باسكو خايفين منه. اون في با ديبيديميولوجي، نعرفوا غير نهضروا عليها. تسمى نوليو دي ديسكور دو بوبوليزم باش الناس يقولوا صح ما يديروا هو ما كان والو. اي تخلي لو بوبل الجيريان وحده. il y a des gens qui sont devenus opportunistes راهم يديروا في الدراهم على ظهر الشعب. et le gouvernement راهو ثم يشوف. moi je parle beaucoup plus du secteur de santé, donc c'est le ministère de la santé de ne rien faire. عندنا دي ديبيتي في الجزائر ما يهضروش، الله غالب النيفو هذاك هو. عندنا دي سيناتور زعما ايديوكي بصح النيفو هذاك هو. et on voit que les choses se détériorent de plus en plus. وين جيها la situation elle est vraiment devenue critique. moi mes prédictions il y a quelques mois que ça peut aller très mal tout de suite. وين جيها tu auras plus de 1000 cas par jour. لي شيفر تاعهم لي شيفر الريال ربي يعلم بهم. رانا فيها الميكا، رانا on est dans cette situation. وهكاك ما حبوش يوليو يخشوا في السوسيال en utilisant les sociologues اللي عندنا حنايا même les psychiatres de bien comprendre et d'aider les gens. انت الناس ما عنده والو يقول لك اخويا انا لازم نروح ندير تيست رابيد. ياك ما عندك والو يقول لك والله ما تدري. يا اخي موجود. علاش؟ باسكو يخمم كي يدير اون بينيري تاع لي تيست. يقول لك كي يدير تيست اليوم خير باللي ما يديرش، غدوه تكون بينيري ولاو مشاكل. il ne sait pas que ça n'a aucune valeur parce que les choses vont changer في le corps تاعك d'ici 2 semaines. et ça je trouve vraiment bizarre que le côté هذا a été complètement ignoré يعني d'une façon que je n'arrive pas à comprendre. علاش؟ باسكو الشعب تولي تعلمو، يولي يساعدك، تولي تخدم معاه مليح، يولي ان بارتنير نتاعك مليح. et ça te donne l'opportunité de vraiment gérer la pandémie même au niveau des quartiers. وين جاها الناس يولي واقعيين. الولاد هذوك ما يخرجوش في الليل، ما يرجعوش من بعد للدار ينفيكتيو لي بارون تاعهم ولا خاوتهم ولا خواتاتهم. et tu gères la pandémie, tu réduis la propagation au point où تولي تعرف وين جاها لي فوايي هذوك. tu peux les gérer d'une manière générale et تسمى تبروتيجي لو بيي du point de vue économique, du point de vue social. واللي يخلي حل لي زيكول واللي يخلي كلش. beaucoup de contradictions et beaucoup d'isolation. ومازلنا نتبعوا في فرنسا قال لك حل لي زيكول. لي زيكول راهم معبيه بالكورونا. قال لك سي با لو مومون دو فيرمي لي زيكول. عندنا مشكل كبير تاع التبعيه. وفي رايك حكيم باللي في لافاغ هذه لا دوزيام اللي رانا فيها اسكو راح تطول حتى المارس افريل
الفاكسين نظن نهضروا عليه في المره الجايه. ولكن اسكو لا فاك هذه راح تطول بزاف، ولا رانا راح تكون كيما الاولى تاع مارس؟ لانه الاولى تاع مارس افريل في ماي تقريبا، في جوان كانت كملت تقريبا. شوف طه، on est toujours dans la première vague. في لا فاغ الاولى مازال ما خلصتش، بس خلينا لا فاغ هذه مشات بزاف depuis le mois تاع mai juin juillet وين جيها on a vu une adaptation du virus avec l'humain. Donc بكري le virus était un ennemi public numéro 1. دركا le virus est en train de former une relation symbiotique avec l'humain. Et c'est ça le danger. Ça veut dire on n'a pas pu gérer la pandémie pour arrêter la première vague. ونجي قتلنا الفيروس هذاك الكل كيما درنا في 2003 تهنينا منه. Donc خليناه يدير la propagation تاعو. On lui a donné beaucoup de temps de s'adapter à l'humain, de voir que l'humain c'est le nouveau réservoir. Parce que ما نجمش يرجع عند la chauve-souris. Et ça c'est un problème. Ça veut dire le virus هذا soit تسميها la deuxième vague ou la d'autres pays يقول لك رانا في la cinquième vague. Ça ne veut rien dire parce que le virus هذا دركا ولا هنا il va rester avec nous. Il faut qu'on apprend à vivre avec. Donc maintenant ça devient beaucoup plus une question d'équilibre تاع l'infection, مش باش تقتل الفيروس mais pour réduire le stress sur tout ce qui est santé et sanitaire. Sinon راح تخلع راح تزقع des deux côtés. Et donc كي وصلنا le point هذا, donc les tendances de gérer la pandémie دركا beaucoup de pays راهم حاصلين علاش؟ le premier facteur تعب الشعب تاعك بزاف. تسمى le peuple تاعك سواء في الجزائر سواء في الامريكان سواء في لا كوري دو سود ils sont à bout de nerfs. منين يشعل التلفزيون يسمع غير bad news. Le deuxième point, à cause de ça, راك رجعت له la pandémie هذه avec un nouveau narratif d'espoir et du marketing. Ce qui s'est passé dans les 2 dernières semaines avec Pfizer, Moderna, avant avec les Russes, avec les Chinois, que le vaccin c'est la solution. Le troisième facteur, c'est la réalité des choses. Parce que le vaccin هذا كيما قال زبير, les gens qui sont en train d'interpréter ce qu'ils ont entendu, ما عندهم aucune idée على واش راهم يهضروا. Ce que veut dire 90% ولا 94% ولا 100%. ما عنده حتى معنى. علاش؟ On n'a pas vu les données, ما شفناش les data. Ce qu'on a pu voir, c'est qu'il y a eu un retard. Et est-ce que le retard هذا في les États-Unis était fait exprès à cause des élections? Ou là, le retard هذا عنده un autre objectif, de laisser les choses devenir vraiment مش ملاح باش les pays هذوك يبداو يسنيو les chèques. Moderna veut négocier avec la communauté européenne en 2 jours pour avoir le vaccin. Donc راك رجعت le pouvoir les compagnies pharmaceutiques parce que راك حاصل. Donc كي تهز كلش en ensemble, le vaccin اللي هنايا حتى وراه موجود غدوة. Tu ne peux pas vacciner tout le monde dans un jour, dans une journée, c'est impossible. Deuxièmement, la seule chose que le vaccin peut faire, c'est réduire le développement des symptômes. Il ne va pas tuer le virus. Et parce que tu auras affaire toujours à une population hétérogène, parce que tu ne peux pas vacciner tout le monde le même jour, donc il va y avoir un décalage de vaccination. C'est pas le virus de la grippe. Donc tu vas réduire la pression sur les travailleurs du secteur de santé sanitaire et la même chose sur les infrastructures des hôpitaux. Donc on a fait la bêtise de relaxer le mois de mai, juin, juillet d'une manière que dans beaucoup de pays ils ont laissé les gens aux vacances, ils ont laissé un déplacement, بداو يحلوا les frontières ولا يحلوا les restaurants, les bars ولا يحلوا الشيء هذا كل
Donc, ils ont donné une opportunité pour le virus, et les infections, parce que le virus a déjà établi cette relation symbiotique, la vitesse de propagation, elle est, on est à 30-40% plus que بدات في الطليان. C'est exponentiel. Exponentiel, et tu ne peux pas l'arrêter. ما تنجمش تحبسها. Et donc, رانا toujours la même question. عندك الناس اللي راح qui vont bénéficier de tout cela. Ils sont en train de faire ça. عيناني مش يخبي عليك. Le patron de Moderna, qui est français, a dit à la communauté européenne, vous avez 2 jours. ما ترجعوليش الخبر 2 jours, le prix بالك يزيد يطلع. Parce qu'il n'y a personne qui contrôle les prix. Hein. Et la même chose pour la compagnie Pfizer. Ils ont signé des contrats affreux. Des milliers de dollars qui ont été dépensés sans aucune preuve que ce vaccin va fonctionner et protéger la population. علاش? C'est le nouveau narratif. C'est de donner un certain espoir aux gens. Et dans des pays, يهضروا غير على الفاكسان. Donc, الناس يقول لك جاي الفاكسان خلاص مالا نحبسوا كلش نستناو الفاكسان يجي. Mais malheureusement, le vaccin, c'est pas un antiviral. Il va pas tuer le virus. Il va peut-être réduire le développement des symptômes. Moi, je suis convaincu qu'il n'y aura jamais de protection d'infection une fois que tu es vacciné. Parce qu'on a vu tellement de cas des gens qui sont infectés à المرض وما réinfectés par le même virus. Ça veut dire les anticorps هذو neutralisants وين جهة راهم ولا les cellules CD8 pour une certaine protection immunitaire. En même temps, on trouve qu'il y a des mutations, des nouvelles mutations au niveau de ce virus qui ne sont pas des mutations du point de vue charge virale ou la mais c'est des mutations d'évasion du système immunitaire. C'est des mutations qui rendent le spike protein du virus non susceptible à ces anticorps. Parce que tous les vaccins sont faits sur la même souche. Donc, on a مشاكل كثير جايين du point de vue. Et je ne pense pas que, personnellement, je pense pas, j'étais jamais convaincu qu'un vaccin peut être utilisé durant une pandémie. C'est pour la prévention. Et donc, on a la malgestion, خليت الناس زادت تحركوا, donc زاد تخلط كلش. La température n'a rien à voir avec ce virus. رانا خشينا في la période à la grippe, donc maintenant on est bien que l'année passée ou le début de cette année pour les médecins de faire un diagnostic est-ce que عندك la grippe ou عندك le Covid رانا خير من بكري. Ça veut dire les médecins vont bien gérer le diagnostic avant. On a quelques traitements qui peuvent aider phase 1, phase 2 d'infection. La phase 3, la chance trop c'est entre 10 et 20%. Donc, rien n'a changé de ce point de vue. بس la gestion, خلطوها بزاف. Parce que, مسؤولين جايين les élections لازم يربحوا. Les compagnies خسروا, ils sont en train de forcer leurs amis اللي يعاونوهم باش يربحوا les élections maintenant باش يخلصوهم. Parce que c'est l'argent du peuple, c'est pas l'argent de leur poche. Les prix de ces vaccins vont être exorbitants. Il y a des compagnies qui veulent même pas donner le prix. C'est مكشري الحوت في البحر. Et donc رنا vraiment les prochains mois vont être intéressants de voir du point de vue engrenage politique et du point de vue du nouveau pouvoir de quelques compagnies pharmaceutiques. راح نشوفوا un autre feuilleton qui va devenir un film un beau jour avec Spielberg. C'est étonnant. Pour moi, c'est vraiment étonnant وين جهة رانا رايحين. Et بالشيء هذا كله الناس تقول لك il faut pas utiliser remdesivir. لو ما شاهد ما شاف شي حاجة. إيه كانت الزفة إيه. c'est pas le moment رانا حاصلين. C'est pas le moment تخرج بالشيء هذا.
tu peux dire des indications que remdesivir مليح بصح مش مليح للناس الكل. تما ديرها دون مانيير وين يجيها تخلي ان سارتان اكيليبر، مش تخرج ديريكتومون اون بيريود دورون اون بيريود وين جاها لو بريزيدون امريكان خسر لي زيليكسيون اللي كونتر لو ام اس، ومن بعد لو ام اس تخرج اللي كونتر ان كومباني امريكان. تما راك درت لنا مشكل سياسي جديد اللي ما نحتاجوش في الوقت الحالي. اصبر شويه ومن بعد tu peux faire tes indications, tu peux faire quelques recommandations, mais pas de cette manière et c'est pas le moment de les faire. حكيم صراحة أنا وزبير أنا كنا قبيل نقولوا باللي ممكن نروحوا معك ال5 سوايع، بصح لازم نقسموها على زوج. صراحة يعطيك الصحة، الحديث كان شيق. يعطيك الصحة، بارك الله فيك. ايه على بالي لازمك تتغدى، لازم لك. فنحب برك نقول للمستمعين شكرا جزيلا الحكيم، اعطيتنا معلومات كثيره انه البانديمي ماهيش فيها لا بارتي ميديكال بصح فيها بوكو بليس لا بارتي بوليتيك، لا بارتي تاع لي فارماسي لي زونتربريز فارماسيوتيك، لا بارتي تاع وين كيفاش لا جيستيون وين ما خليناش وين كيف نخلوها كيفاش نديروا، ولا بارتي ثاني سوسيال اللي هي مهمه جدا. انه ما تنساش بلي بانديمي سي اولا وقبل كل شيء هو الشعب، هو اللي راك في يد الشعب اكثر من انه الشعب في يدك. مره اخرى ان شاء الله وسيرمون نعاودوا نحكوا مع حكيم ان شاء الله. نشكرك بزاف حكيم، الله يرضى عليك. زبير كلمه اخيره تفضل. شكرا حكيم وطه، خاصة المواضيع كانت جد شيقة وانا مازال بايقين مواضيع في قلبي كل شيء نهضر عنهم، خاصة موضوع في الجزائر. ما كنتش حاسس باللي نطولوا في المواضيع الاخرى اللي نلحقوا به دركا، ولكن صح يحتاج موضوع الكورونا في الجزائر يحتاج وحده حلقة وفيه عدة يعني اسبيكتس. عندك الكوتي ريليجيو يلعب دور، الكوتي تاع السوسيال يلعب دور، وثاني بينت لنا باللي الظواهر هاي منه وجاي. العالم دركا ساعات نخمم نقول بالك مش لازم العالم يعود كونيكتد لهذه الدرجه، لانه رانا كونيكتي لبعضنا بزاف. يعني من قبل كانت كما حكيت في البدايه حكيم عنه كاين قرى ولا كان دي سيفيليزاسيون بالك جاهم فيروس محاهم الوجود وفقنا لهمش الا بعد قرون. دركا راه واحد كما قال له تنفح له يضرب فيها حريره تاع خفاش ولا تاع داك الشوف سوري في ووهان، تصبح الامريكان مسكره وتسكر، والسيد اللي في مش عارف وين في واد سوف ولا في حد سحاري داير البافيت وما ينجمش يخرج. يعني تشوف درجه انه كيفاش ولينا انتر كونيكتد، وفي عالم انتر كونيكتد كيما هذا حاجه صغيره. يعني اللي في بابيون هذاك تاع يعني فراشه تحرك لك جنحيها في البرازيل، صار اعصار في اليابان، حاجه الانبوت في السيستم تاعك عود صغير معلومه ولا هذاك الايفكت، ولكن كي يخرج امبليفيا ملايين وملايير الاخر. وجد شيء قد الموضوع كنت يعني نتكلموا، ولكن ان شاء الله تكون لنا فرصه واحده اخرى نزيدوا نهضروا في الموضوع خاصه هذا. والثاني حاب نحكي معك في موضوع تاع الشركه تاعك تاع الانتي ايجينج، لانه هذا الموضوع سمعت مره الواحد بودكاست يقولوا ديفيد سانكلير، هذا ثاني بروفيسور في هارفارد. عجبني الموضوع يعني كيفاش الايجينج وعلاقته. كنت حاب نهضروا عن الموضوع ولكن نخلوه ماده دسمه الحلقه الجايه ان شاء الله كي نجيبوك. شكرا جزيلا حكيم، بارك الله فيك، يعطيك الصحه. ومستمعينا شكرا اللي بقى على بالي واحد فيهم قاعد يسمع دافيلي، يعني هذه 3 سوايع ونص والله يعودوا كلا وحبسوا داروا بوز. نعدكم ان شاء الله بحلقه واحده اخرى مع دكتور حكيم ومزيد من المعلومات تستفيدوا منه يعني. شكرا حكيم، بارك الله فيك. ومعلومه اخيره ثانيه اللي ما يعرفوهاش انه ختمنا مع الدكتور حكيم من قبل في مبادرتنا اللي اطلقناها هذاك الوقت في ارجينز مع لمحاربه الكوفيد، يعني ممكن نحكوا عليها في الموضوع الجاي اكثر تفصيلا. كان يعني من الناس اللي ساعدنا يعني بكل النواحي، لم يبخل علينا في اي شيء. هو من شاء الله من كفاءات جزائريه اللي نفتخر بها ونتمنى ان شاء الله يعني البلاد تاعنا تستفيد من اشخاص كما هو كفاءات تاعهم باش نعودوا هنا كما قلت ايران نعودوا هنا نخدموا الدواء تاعنا، نعودوا نخدموا التكنولوجيا ونصدروها يعني. شكرا جزيلا لكم، بارك الله فيك حكيم مره اخرى، يعطيك الصحه والى اللقاء.